அச்சிவை உணவி ரமதான ஜிராதோ இஃப்தார் ஜனாபே குல்சும் ஜேகர் சாயிட ஃபர்மாய தியத தராத் ஜோ டைம் தீதோ மாஜரி சாம் பாபா ஜன பாகர் நிக்கரம் தாப் आसमान रे मोकरे फरमाएं ता सितारो ऐ आसमानी मखलूक निसी वठो मदावरी अली नजर न चेओ मां तहां को तो पुछा तहां बुद्धी तरवो छा ஜீ ஜெரி மலமா டிட்டோ அலி மௌலா ஜன ஹோரியா ஹோரியா ஸைனப் ஜே மத்தன் கவாய் ஹோரியா ஹோரியா ஹத் வதாய் அலி மௌலா ஜன பிஷானி ஜே பர்சானே சாதரத்தி சும்மிடனி ஃபர்மாயன் தாவோ முஜி ஸைனப் தி அஜமோ ஜோ டைம் கடை யோய் روزہ رکھیں مجھے امام جن نماز تہجد کا فارغ تھیا مجھے مولا علی ابن ابی طالب جن حلیا مسجد کوفہ لے علی بارو مجھے امام جن جی حلیا نیانیو قریب ایوں صاحبان منبر تا پرن جناب کلثوم عبادت کندے مجھے اکھ لگی ہوئی بابا ماں خابر ٹھوان پیشانی خون میں رنگین علیہ فرمائے تو بجڑا کچھ دیر کا بعد تعبیر ملی بھی دئی مجھے امام جن حلیا علی جو پال لبت بوں بے جوائیں دامن میں چبڑی تھیوں پوان پنج بولی میں کچھ جوان تھیوں پچھا تھی تھے بابا یہ اچھا تھیوں جوان فرمائن تھا ہی کئی کپی تھی چوے یا علی اج صبح جی نماز گھر پڑھو مدا زینب یتیم حسن مجتبہ جنبے جو آیا بابا مگر جی اللہ کتاب تو لکھے مجھے آقا جن فرمائے حسن پٹر مجھو قسم تھی اج نماز اتے پڑھ امام جی باہر نکتو مسجد میں آیا ڈٹھن بے حیا مودو ستلا ٹرے مرتبہ علی متھو جی چیو الصلات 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 اٹھو نماز جو ٹائم تھی ویو انن کے اتھارے علی مولا جن گلدستے اذان تے آیا جن مر علی گلدستے اذان تے جی چے اللہ اکبر خدا جو آواز آیا جبری کائنات جو ذرو ذرو علی جو آذان بدے کوٹی جیوارا بدھو تک کائنات پر جیان تھین بدھو یہ کائن بدھو علی جو اجریو نیاریو ایک بے کے بھاکر پائے پی تھی جمن لگے تو بابے جو آخری
اج بابو داؤد جي لهجي ۾ اذان تو ڏي اذان ڏنن نماز ڪين شروع پهرين ابي رڪعت جو سجدو ڏئي علي امام جن سر مٿي کنيو ڪهڙي لفظن ۾ چوان بي غيرت وار ڪيو تلوار آئی سر ایئں کھلیو جیاں قرآن کھلندو جبریل منادیر میالا قد قتل امیر المؤمنین او کوفے وارا زینب یتیم تھی ہوئی اللہ جانے جنی من زینب جے یتیمی جو نالو فرمائن تا پٹر مجھے سر اتنے رکھ پیریا ہنن کے نماز پڑھائے نماز کا فارغ تھیا مجھے امام حسین جن امام میں کپڑو پھاڑے جنی ملے علی جے سر اقدس تے پٹی برائی علی اکھ کھولی فرمائن تا مجھے بابا کیڑو سبب مجھے آقا جن فرمائن تا تو پٹی ورائی مکھے کربلا جو منظر ڈسن میں آئے ہو تو تم کے پٹی تو بدے لیکن تو وہ غریب زخمی ہوں دے کوئی پٹی بدھن وارو نہ ہوں دے ایک دھی ہوں دی جکا قاتلن کے چاندی موہ پرے گیا کتاب لکھن تا کچھ مظلوم اڑا ہن جن کے چادر میں کھیو ہو عباس پیوں مظلوم حسین کڑے عباس حسین کے کہن جری مرا سچا جو دفن کرائن جے لایا ہو مولا عباس کی لاش جا ٹکڑا ڈٹھئی آقا اے بر العلوم جن لکھن تا مولا جن فرمایا ست جی اولاد کہیں وٹے چادر ہو جے یا مسلو ہو جے چادر یا مسلے میں گوشت جا ٹکڑا کھنی امام جنی مل قبر میں لاتھا آقا بحر العلوم جن جانتا دیر لگی بنی اسد وارن جو جی نٹھو عباس جی لاشت مہ رکھی سجاد ہو ریا ہو ریا پتو جوے جن جی چادر لائے پکھی اڑاری دے وہ علمن وارا جو بازار میں چادر تھی گھردی جن کے جنی مل کھڑی تھا ہلن مجھے آقا جن فرمایو حسن پٹرم کے اتے رکھو ماں پند ہلن
बाबा खून घणो वही चुको आ कीअं हलंदो फरमाए त मुंहिंजी मजबूरी आ बाबा कहिड़ी मजबूरी फरमाइन त मजबूरी आहे ही रोंदा त हलनि मथां मुंहिंजी ज़ैनब दर ते बीठी हुजे मथां उन ज़ैनब जे रोअण जो आवाज़ हिननि जे कननि ते पवे मां चवां मौला पंहिंजनि ताईं محفوظ فرما دنیا جی ہر بابا